سلام و درود و دراہ بات گلیں راج۔ منا تقریباً بی ہفتگی منی حالا من جان نہ ششتا۔ ببخشے۔ اور ما این ساعت دمانا گوادر آیاں۔ گوادر جمبراں بچارے۔ اور دیما شمے نیلیں زریں۔ بیا شمار بارا نیلیں زرا بچارے۔ جان بشود زمستان صحیح ہیں۔ اگر نشودے ہم پرواہ نہیں۔ چی بی؟ چیلی اور یک چوکے سک شوقیں چا ماہیگی پر نہیں۔ اور دیما شمے نیلیں زریں روڈا من کراس کناں اور اے سنگتاں نشانیاں۔ گوادر ازا مستونگ مردم اتکگا نا۔ او۔ آہا ہا ہا ہا، مرچی نیلیں زرا کشتا یار۔ مرچی نیلیں زرا کشتا۔ گاڑی چا۔ زیبرا کراسنگ اودا ہیں، بلے ببخشے۔ اے تنزا لا قانونی ملکے۔ ما زیادہ قانون نہ منیں۔ شوکو۔ ہما کہیں لٹا وا نوشی قانون ہستیں۔ ایشیں، شمے نیلیں زر سک ڈولدار مرچی۔ انچو امان امان ایں۔ اور قصہ ایشیں نیلیں زرے۔ او ایشیں کہ قصہ ایشیں کہ پشتا شتا۔ بزاں دریا دب تا مست بوتا گرماگا۔ انو دریا رو پشتا۔ من نظر واجہ چی؟ وہی زبردست اندازیا۔ بالکل۔ یعنی چون شوقیں۔ اور ما ہمدا واک کنگا گونڈوے ہاسپٹل آئیں۔ انسان انفیکشن ہے۔ مرچا سک کپتا مئے علاقہ کلگ، پشانک، تف، کلگ تف، انفیکشن تف۔ بے انتہا گونڈواں، مزنیناں درستاں گرگیں۔ او ملیریا مغزیہ یعنی سک سرد کن، سر سک درد کن، باز مسئلہ مسائل ہیں۔ ایشانی واسطہ ہمیشہ بھئی، جنگی چی جنگی؟ ہاں؟ ہمیشہ میڈیکل پدا ہوں میں کر کم کی سک ماشاءاللہ لیول ہیں، الحمدللہ۔ اور باقی چے بوشاں، ہمیں حال تھا، اپڈیٹ تھا، اور آ شمے کوئی بات نہیں۔ اور یہ سنگت ایمبولینس روگا ہیں۔ او، ہمیشی رکشہ ای۔ دگہ چے بکناں، آ لانچی۔ بہرحال سک ڈولدار ہیں اور جمبراں بچارے۔ سک ڈولدار ہیں۔ اگر اس تو گانڈو مانڈو مانی، اگر اچانک گانڈو ما، گڑا موبائل ہر کسی دستا کش شنگ بکنے۔ ای۔ چہ تو دیم ولی جان جالا مرو۔ ایشیں بھئی مات کے جالا۔ اور زبردست ہیں۔ او آپ صاف صاف ہیں۔ اے دیکھی سالی ابھی ٹپی کسی نہ گندی۔ او۔ نو ایشی وجہ۔ انچو کہ ما گپا اتیں کہ یعنی تمپا۔ یعنی ملک ہمیں انفیکشن کپتا، یعنی مردم زیادہ بیمار ہیں۔ اے اکثر اشی کہ سردی وجہ چہ ہم مردم گپت کن اور ماحول کہ اور گونڈو اکثر مردم چی وڑا سنبھالے، ہچ وڑا سنبھالت نہ کنے۔ مثال گونڈو چیزے مثال چنتیں دپا کن، ایشی جراثیم رو انچو میڈیکل گوشی۔ بلوچ گوشاں ہچ پرواہ نہیں۔ کہیں چار نہیں۔ او۔ اچھا، یک واٹس ایپ میسجی۔ اچھا، رشی پیسر ما ہر وقت ویلے اون کتا یہ موبائل گنا۔ یعنی 2017، 18 منی موبائل منی براتا زرتا داتا 20,000۔ تند ما گار نکتا، ما سکیں سنبھالوکیں مردمی نا۔ چے حالاں بلے پدا ہم منا گونے۔ اور اڑے، شی پدا وتی میسج ڈیلیٹ کوئی سنگتا۔ زانا غلطی سر دستی لگے۔ باقی ہمیشیں دگہ چی حال بکنیں۔ حال ہمیشیں کہ ملک سک سردیں، وشیں، وشیں سردی ہے، ایشی توڑ، ایشی کمبلیں، بلے گرمی توڑ نیستیں۔ اور منی شکل چہ وش زانے کہ من چیچو روچیں جان نہ ششتا۔ سردی ہمیں فائدے، جان شودگ نہ لوٹی۔ شودا مردم، بلے من نہ شوداں، بلے اے نہ کہ جان شودگ ء لہتے شری ہمیشہ کہ مردم یعنی فریش بی۔ اور انچیں ٹیم پہ جان شودگ ء چہ مردم زکام بی بی، بخار ہم بی، تپ ہم گی مردم ء، نوں مردم یعنی سنبھال بکن، یعنی زیادہ ریفریشی ءَ فائدہ نیست ایں۔ بلے اکثر انچو گوشاں کہ میڈیکل گوشی جان شودے مردم فریش بی، کم کہ ہما موبائل لگتے ریفریش کرے، ہمے وڑا ریفریش بی۔ بلے پدا ہم لتے تیں بستاں کہ نو زیادہ لتے جان شودی زیادہ انگو آنگو رکاں۔ پدا ہم میڈیکل گوشی کہ یعنی ہیلتھ واسطہ شر نہیں۔ نو من نزاناں۔ میڈیکل گوشی، ما انچو اش کتا، کنفرم نہیں۔ باقی شمارا پدا گوشاں جان بشود، جان شود شریں چیزی۔ من کرا دے گپ نہیں، ما شمارا ہمیں گپا گوشگا تھا۔ اور ٹیم پاس بوگا نا۔ باقی ایشیں کہ ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ شمئے لک منت کہ شما مارا چارے۔ مئے ہمیں کوشش کہ ما ہر وقت شمارا ملک پیش بداریں۔ اے جگہ مروے ما ایر اتکاں کوشش کو بھئی جالا ایر آئے گے۔ بلے زمین ترندیں، ہاں؟ کیونکہ رواں دیما۔ آ، بھئی مزادار، مزادار۔ ہاں؟ چیش شما مزاداری؟ ہاں۔ ایشی وجہ چہ نیلیں زر۔ ادا نیلیں زر شیطان ہراب بی۔ ژاپگا بے منا چون ترسگا انو۔ چہ دور دور کس نی۔ ایوکو منا۔ برزا اللہ، اللہ شما تی شہرگا چہ نزدیک ترا۔ الحمدللہ۔ ہمیں اللہ ہے۔ نزدیکی وجہ چہ مارا ہمت ہست۔ اور ادا چہ پل گیچا بھئی۔ ہاں؟ چوش بی، اے بی دریا جا۔ ہاں؟ پل گیچا بچار۔ نو یکے مارا توار آئیں، انا۔ مارا توار نہیں، وتی مسئلہ آنی۔ باقی پل گیچیں بھئی ٹیٹ۔ اور آ مردماں کوکار کو، اے ماحولی بنائینگا، ادا تک ویر شنی بھئی پچ کنان انت، ویر اڈ کنگا۔ ہمشہ کسانی ندارگ، باقی کوئی بات نہیں۔ ہر وقتا درآمدانی آماچیں۔ مال بی، حال شتر بی، بلے مئے مال مئے دشمنی۔ بلے پرواہ نہیں۔ ما بلوچی، مارا ہر چیز برداشت ہیں کہ ما زانے کل نفس ذائقۃ الموت۔ ما مریں۔ وہدے کہ مردم مری ٹینشن نیستیں، گڑا دنیا بھی مارا ہچ ٹینشن نیستیں۔ باقی وتی خیال بدارے گوں، بلوچ باتے، بلوچی سلامت بات۔ پرچہ ما اے وجہ گوشے کہ بلوچی سلامت بات، بلوچ انچی چیزی، رحم دلیں چیزی بلوچ۔ یعنی آ اصل بلوچ، یعنی کہ ہستیں آ ہر کسی سرا رحم کن، تاکہ دشمن گونا، آ کہ آئی دشمن، آئی مثال آئی نقصان داں، پدا ہم آئی گونا رحم دلی کنتیں۔ اور مہمان نوازیں قومی، نو ہر کس بلوچ بوت نہ کن۔ بلوچی دارگ سک گرانیں۔ بلوچی درو بلوچ ہم مثالے، بلے بلوچی دارگ گرانیں۔ او، یعنی مہمان نواز بوگ، یک دومی مدد، کمک، بلوچی انسانیت، چمی واسطہ ماشے بلوچ باتے و بلوچی سلامت با۔ کانگی۔ پیری نیو۔ آؤ گندے۔